تصوف دا آخری امام سمجھو، مولا علی دے مرید ہن پئے۔ اور آپ رات the time عبادت کریندے ٻیٹھن اپݨے مکان دی چھت دے اُتے۔ ادھی رات، اندھاری رات ہئی، کوئی بندے نے آ کے کنڈی کھڑکائی۔ امام صاحب نے جھانک کے ݙٹھا کون ہے، تے روندے ٻیٹھے ہن، عبادت کریندے ٻیٹھے ہن، اکھاں چوں آنسو جاری ہن، تے آنسو دے چند قطرے اس بندے دے کپڑیاں تے ڈھہہ ڳئے۔ ہݨ اوکوں نہ پتہ ہئی اُتے کوئی بندہ ݙیہدا کھڑے۔ اوں آواز ݙتی ہے، پتہ نہیں اے پاݨی کݙوں آیا ہے، کوئی پرنالے توں آیا ہے، پتہ نہیں پاݨی پاک ہے یا ناپاک ہے، میݙے لباس کوں پلیت تاں نہیں کر ݙتا۔ حسن بصری نے رو کے آکھا، آوݨ والیا، ہک گناہگار دے ہنجواں دا پاݨی ہے پیا، اپݨے کپڑے ونڄ کے دھو گھنیں۔ جب اس نے آواز سݨی، اوکوں پتہ لڳ ڳیا کہ حسن بصری دی آواز ہے۔ غش کھا کے ڈھٹھا ہے، بے ہوش تھی ڳیا ہے۔ تھوڑی دیر دے بعد ہوش آئے، جب گھر ڳیا ہے، او لباس کوں لہیندا ہے، چمدا ہے، اپݨے گھر والیاں کوں آہدا ہے، ایندا میکوں کفن چا پواہے۔ اے نیک بندے جیڑھے اللہ دی بارگاہ دے وچ اتنا عاجز ہے پیا، تے اوندا کفن، اوندے آنسواں والا کفن پا کے ویساں، رب دی رحمت تے امید کرینا، اللہ تعالیٰ اوندی برکت نال میکوں بخش ݙیسی۔ لیکن اساں تاں ݙو نمازاں پڑھ گھنوں تاں اساں آہدے اساں بڑے متقی ہیں۔ حضرت بایزید بسطامی علیہ الرحمہ کتنے بڑے عالم ہن، کتنے بڑے محدث ہن، ولی کامل ہن۔ جنید بغدادی اور بایزید بسطامی، اے ݙو ہستیاں صوفیاء دے اندر ضرب المثل ہن پئیاں، انہاں دا مقابلہ نہیں۔ لیکن حضرت بایزید بسطامی ٻیٹھے ہن، لوگاں دا ہجوم ہئی، اللہ دا نیک بندہ، حضور دا غلام، عشق و محبت دے جام پلیندا ٻیٹھے۔ ہک کم سن ٻچہ آیا ہے، بسطامی علیہ الرحمہ کھڑے تھی کھڑے، اوندا استقبال کیتے نے، اٹھی کے ملے۔ مرید بڑے تیز ہوندن یار۔ مریداں آکھے، حضرت، چھوٹا جیݙا ٻال آیا ہے کہ تساں اللہ دے نیک بزرگ ہیوے، مقام ہے تہاݙا، تساں اٹھی کھڑے وے۔ آپ نے فرمایا، تہاکوں پتہ کوئی نہیں، اے ٻال ہے، ایندی عمر چند سال ہے، تے ایندے گناہ ہن کوئی نہ، تے جیڑھا گناہگار کونی ہوندا نا، عزت دا حقدار اوہو ہوندا ہے۔ اے گناہاں توں پاک ہے، عزت تاں ایندی ہووݨی چاہیدی ہے۔ تھوڑی دیر دے بعد لوگ خاموش تھی ڳئے، ٻہہ ڳئے، مجمع ٻیٹھے، گفتگو تھیندی پئی ہے۔ ہک نوجوان آ ڳیا ہے، آپ ول اٹھی کھڑے۔ لوگاں نے کہا، حضرت، ہݨ خیر ہے، اے تاں نوجوان ہے۔ آپ نے فرمایا، ایندی عمر میݙے کول گھٹ ہے، تے ایندی عمر گھٹ ہے تے ایندے گناہ ہی گھٹ ہن، تے جیندے گناہ تھوڑے ہوسن، عزت دا حقدار تاں او ہے نا۔ تھوڑی دیر دے بعد ول ہک ٻڈھڑا آ ڳیا ہے، آپ توں عمر توں زیادہ، چٹی ݙاڑھی ہئی، ایویں سوٹی دے سہارے آپ دی مجلس وچ آیا ہے۔ اوکوں وی اٹھی کے ملدن۔ ول مریداں نے آکھیا، سوہݨا، اے تاں تہاݙے کول وݙا ہے، ہݨ تاں ٻیٹھے رہو ہا۔ آپ نے فرمایا، تہاکوں خبر نہیں، ایندی عمر زیادہ ہے، ایندیاں نیکیاں زیادہ ہوسن۔ تے جیندیاں نیکیاں زیادہ ہوون، عزت دا حقدار تاں او ہوندا ہے۔ ایں واسطے خواجہ صاحب نے فرمایا، فریدا مینوں مار کے منکر تے نکی کر کے کٹ، بھرے خزانے رب دے جیویں دل آکھی توں لٹ۔ پچھے لوگاں کوں پتہ لڳا کہ اپݨے آپ کوں مٹیندے ٻیٹھے ہن، مقام تے مرتبے حاصل کریندے ٻیٹھے ہن۔ اپݨے آپ کوں مٹیندے ویندن، اللہ تک۔